بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی ما ادا موجود ایں کہ سید ہاشم ریفرنس لائبریری ءِ سنگتاں، دوستاں، جو آئی ءِ ایگزیکٹو باڈی ءِ ممبراں، آیاں یک پروگرامے ایر کتا سید ہاشمی ریفرنس لائبریری حوالہ ءَ۔ تو لائبریری حوالہ ءَ ما اے گوشاں کہ لائبریری علم ءِ جاگہ ایں، علم ءِ درس ایں، اور سید ہاشمی ریفرنس لائبریری کہ آئی توکا 30,000 کتاب موجود ایں، تو منی حساب ءَ کہ اے بلوچ قوم ءِ باز مستریں مڈی اے اور باز مزنیں اثاثہ اے۔ 30,000 کتاب موجود ایں اور لائبریری وت بھی کار کنگی اور انگت تک لائبریری ءَ 67 کتاب پبلش کتا۔ مئے ہما درائیں نوورددیں ورنا، نوجوانیں ورنا، جو کہ سی ایس ایس ایگزام ءِ تیاری کنگا یا پروونشل کمپٹیشن ایگزام ءِ تیاری کنا یا دگہ تیاری کنا، آئی واسطہ اے ریفرنس لائبریری اے اور ہما سنگت جو پی ایچ ڈی کنگا، آیانی واسطہ بھی اے لائبریری ءَ پورا مواد موجود ایں۔ اور اے لائبریری ءِ کمال اش ایں کہ 1951 ءَ چہ بگر مرچی تک بلوچ لٹریچر ءِ ہرچ کہ موادے آ، آ اے لائبریری ءَ موجود ایں۔ تو اے لائبریری ءِ وتی یک المیں حیثیت اور آئی وقار است ایں۔ انچو کہ شما دیتگا چیزے روچ پیسر، دو سہ ماہ پیسر، ادا شاہراہ بھٹو نام سرا پروجیکٹ اے اور یک پول ایکسٹینڈ بیگیں کے ایم سی ءِ نام سرا۔ تو لائبریری یک ایشو اتکگا جو کہ ڈسکس بیتگا، پورا سوشل میڈیا بھی ڈسکس بیتگا، راج توکا بھی ڈسکس بیتگا۔ تو آئی حوالہ ءَ لائبریری مطلب علم ءِ جاگہ۔ لائبریری بذات خود علم ءِ درسگاہ ءِ، سوچ ءِ، عقل ءِ، فہم ءِ، شعور ءِ جاگہ ایں۔ تو منا توقع بھی ہمے ہستا کہ مئے جو اے لائبریری ءِ سنگتاں، جو لائبریری ایگزیکٹو کمیٹی ایں، چونکہ لائبریری بذات خود شعور ءِ جاگہ ایں اور لائبریری بذات خود ترا سیکارینی اور سمجھائینی اور پورے قوم واسطہ یک شعور اے۔ تو اے ممکن نہ ایں کہ لائبریری ءِ سنگت ہما شعور ءَ چہ یا فہم ءَ چہ واقف مہ باں اور آ چو ہما رجڈ ایں یک ضدی توکا بیاڑاں۔ تو جو انچو کہ مئے توقع ءَ اور ہما فہم مطابق، ہما شعور مطابق اے کمیٹی ءَ وتی فیصلہ کو کہ بھئی اگر ایکسٹینڈ بیگیں اے روڈ، پل ملیر ایکسٹینڈ بیگیں تو ایشانی یک سمپل ڈیمانڈ اے گورنمنٹ ءَ چہ ہستا کہ بھئی مارا متبادل زمینے بدے اور مارا کنسٹرکشن بکاں بدے لائبریری ءَ۔ تو گورنمنٹ آف سندھ ءَ بغیر ہچکچاہٹ ءَ اور بغیر کو پریشانی ءَ اے کنڈیشن ایشانی تسلیم کو اور انشاءاللہ تعالی لائبریری باز جلد نوکیں بلڈنگی توکا آئی کنسٹرکشن بھی اسٹارٹ بی، نوکیں جاگہ ءَ شفٹ بی۔ تو سیاست ءَ چہ ابید، پارٹیانی وابستگی ءَ چہ ابید، یقیناً ما پارٹیاں گوں وابستہ ایں منی سیاست ءَ، لیکن آئی ءَ چہ باوجود پیسرا ما یک بلوچی آں، تو اے بلوچی لائبریری، اے اثاثہ یا اے منی تاریخ، اے ایسٹس منا ہمینچو عزیز آں، جو دگہ بلوچی اگہ عزیز آں تو منا بھی ہمینچو عزیز آں، چونکہ منی شناخت ایں، منی تاریخ ایں اور منی اے پہچان ایں۔ تو ما یک رندے پدا اے درائیں سنگتانی شکر گزار بھی ہستاں کہ ما انچو گو کہ لائبریری وت یک شعور ءِ نام اے، تو اے مطلب ایشاں ہما شعور ءِ ثبوت دات اور اے ہما رجڈ نہ بیتاں، بلکہ ایشاں علم یک شر راہ درگیجی۔ ما علم تعلیم ہمائی ءَ گوشی کہ آ راہ درگیجی، تو ایشاں یک راہ درگیتک اور مثلاً ایشی کہ مسئلہ بھی حل بیت اور ما امید کناں کہ سید ریفرنس لائبریری، ہاشمی ریفرنس لائبریری مئے نوجوانانی واسطہ یک اثاثہ ہستیں اور اے مئے قومی یک ورثہ اے اور اے شعور و علم ءِ، اے زانگ ءِ، وانگ ءِ، اے سلسلہ جاری و ساری بی اور ما بئے نہ بیں، لیکن اے لائبریری حتماً بی۔ ما عارضی ایں، لیکن اے لائبریری بی اور ایشی ءَ چہ مئے قوم ءِ، مئے راج ءِ نوکیں نوجوان ورنا کایاں، آ وتی تاریخ ءَ چہ بھی واقف باں اور آ وتی ریسرچ ءَ اور وتی تعلیم ءَ بھی جاری کناں۔ شکریہ۔